ضد ۾ اچي ڪنهن انسان کي تڪليف نه ڏجانء. ضد انسان کي جهڪائي به وجهندو اٿئي. ضد نه ڪجانء. جيڪڏهن ضدي روئان ته روڪ، راحت ۽ سڪون ملندئي. ضديرو انسان انا ۾ آ، تڪبر ۾ آ. الله رب ذوالجلال والاڪرام کي واري جو جيڪو ذرو آ نه، واري جو هڪڙو داڻو، واري جو هڪڙي داڻي جي به ذري جو حساب اگر تو ۾ تڪبر هوندو، الله ان جو حساب ئي وٺندي. ياد رک، آخري دنيا اسان جي قبر آ. قبر جي لاء اها انا مار. الله سان ملڻ جي لاء اهو ضد ختم ڪر. رب ذوالجلال والاڪرام سان ملڻ جي لاء تڪبر کي توڙ. ياد رکجانء، ضديرو انسان جڏهن پنهنجي ضد تي ايندو آهي نه، اهو فرعون جو مثال ٿو رکئي.